ڪامياب ٿي ويا منهنجا اهي نيڪ ٻانها دنيا ۽ آخرت ۾، جيڪي بچن ٿا ڪبيرن گناهن کان ۽ بي حيائين کان، اهي ڪامياب ٿي ويا. ڪبيرا گناهن ڪهڙا؟ حديث ۾ اچي ٿو، منهنجي مٺي نالي واري سائين صلي الله عليه وسلم فرمايو، پهرين نمبر تي ڪبيرو گناهه آ الاشراڪ بالله، الله جي ذات سان ٻئي کي شريڪ بنائڻ، اهو سڀ کان وڏي ۾ وڏو ڪبيرو گناهه آ. قرآن مجيد ۾ الله سائين فرمايو، ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء۔ فرمائين، جيڪڏهن ڪنهن جا گناهه زمين ۽ آسمان جيترا هوندا، مان رب چاهيان ته معاف ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان رب معاف نه ڪندوسانو۔ ڇو ته نبي سائين پنهنجي صحابي حضرت سعد کي فرمايو، يا سعد انت اغير، فرمايو سعد تون غيرت وارو ئي، وانا اغير منک، مان محمد توکان وڌيڪ غيرت وارو آهيان، والله اغير مني، الله مان محمد کان وڌيڪ غيرت وارو آهيان۔ جيڪڏهن هڪڙو غيرتمند مسلمان ان جي گهر واري نماز به پڙهي ٿي، تلاوت به ڪري ٿي، ذڪر به ڪري ٿي، درود به پڙهي ٿي، تهجد به پڙهي ٿي، مڙس جي خدمت به ڪري ٿي، سس ۽ سهري جي حقوق جي به حفاظت ڪري ٿي، پر جيڪڏهن اها مائي مڙس جي محبت ۾ ڪنهن غير مرد کي شريڪ بنائيندي، غيرتمند مڙس ان کي اهو ئي چوندو، تو جهڙي بي حيا عورت هن زمين تي ناهي، تو جهڙي ڪني عورت هن ڪائنات ۾ ناهي، تنهنجي نماز به قبول نه، عبادت به قبول نه، خدمت به قبول نه، تون ڪني آ، هن گهر ۾ رهڻ جي لائق ناهين، طلاق جي لائق آ۔ غيرتمند مڙس هڪ لمحو به اهڙي مائي کي پنهنجي گهر ۾ ويهارڻ جي لاء تيار نه هوندو آ۔ ته ياد رکو سانگي جا مسلمانو، اهو ٻانهو جيڪو نماز به پڙهندو آ، تلاوت به ڪندو آ، ذڪر به ڪندو آ، درود به پڙهندو آ، تهجد به پڙهندو آ، پر الله جي ذات سان ٻئي کي شريڪ بنائيندو آ۔ ڪيئن؟ ته الله به مشڪل ڪش آهي، پر نبي سائين به مشڪل ڪش آهي۔ الله به مشڪل ڪش آهي، پر علي سائين به مشڪل ڪش آهي۔ الله به ٻڌندو، پر تيستائين ڪونه ٻڌندو جيستائين هي پير فقير ولي غوث امام شهيد منهنجا مرشد منهنجي سفارش نه ڪندا، تيستائين رب منهنجي ٻڌندو ڪونه۔ اسان جي ٻڌي ڪونه ٿو، پيرن فقيرن جي موٽائي ڪونه ٿو۔ پوءِ اهڙي ٻانهي تي الله جي ايڏي ڪاوڙ هوندي آ۔ رب فرمائيندو آ، تو جهڙو بي حيا انسان هن زمين تي ناهي، تو جهڙو ڪنو انسان هن ڪائنات ۾ ناهي، تنهنجي نماز به قبول نه، قرباني به قبول نه، طواف به قبول نه، درود به قبول نه۔ فلا نقيم لهم يوم القيامة وزنا تنهنجي عملن جو ڪوئي وزن ڪونهي ڪو، ڪوئي معيار، ڪائي قيمت ڪانهي ڪا. اخرج من سمائي اخرج من ارضي، منهنجي آسمان ۽ منهنجي زمين مان نڪري وڃ. ايڏي الله سائين جي مشرڪ تي ڪاوڙ هوندي آهي. جيئن مڙس پنهنجي گهر واري جي هر غلطي برداشت ڪري ويندو، ماني ڪچي پڪي پچائي اها غلطي به مڙس برداشت ڪري ويندو، ڀاڄيء ۾ لوڻ مرچ گهٽ وڌ وڌئي اها غلطي به مڙس برداشت ڪري ويندو، لٽا صحيح نموني سان نه ڌوتئي، استري نه ڪئي، اها غلطي به مڙس برداشت ڪري ويندو. گهر جي صفائي سٿرائي سيٽنگ صحيح نموني سان نه ڪئي، شريف مڙس اها غلطي به زال جي برداشت ڪري ويندو. پر جيڪڏهن مائيء مڙس جي محبت ۾ ان جي ڀاء کي شريڪ ڪيو، ڏير کي، مڙس جي پيء سهري کي شريڪ ڪيائين، اها ايڏي عظيم غلطي آ جو غيرتمند مڙس ڪڏهن به زال جي اها غلطي برداشت نه ڪندو. رب ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. رب فرمايو ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. فرمائي زمين ۽ آسمان جيتريون توهان جون غلطيون هجن، جبلن جيڏا توهان جا گناهه هجن، مان معاف ڪيان ته ڪري سگهان ٿو، پر شرڪ جو ذرو به مان معاف نه ڪندس، ڇو ته اهو منهنجي غيرت جو مسئلو آهي. ان جي ڪري الله سائين فرمايو وان المساجد لله فلا تدعوا مع الله احدا. رب فرمايو مسجدون منهنجا گهر آهن، تنهنجي ڪري منهنجي گهر ۾ مون کان سوا ڪنهن کي به سڏ نه ڪجو. سڏ ته ٻي جاء تي به رب کان سوا ٻئي کي نه ڪبو، پر خصوصاً مسجد ۾. بابا بنگلو هجي، اوطاق هجي جتوئيء جي، مهمان هجي جتوئيء جو، جتوئيء جي اوطاق ۾ مهمان وري فون ڪري مهر ڏي ته ماني مون کي تون کاراء، چانهه مون کي تون پيار. مان توهان کان پڇان ٿو، اهو جتوئي برداشت ڪندو؟ چوندس توکي حيا ناهي، اوطاق منهنجي، گهر منهنجو، منهنجي اوطاق ۾ رهي ڪري تون مهرن کي ٿو چوين ته ماني کاراء، مهرن کي ٿو چوين ته چانهه پيار، ڇا مان سڃو ٿي ويو آهيان ڇا؟ هن جتوئي کي ايڏي غيرت آهي جو هن جي اوطاق ۾ مهمان ٻئي کي ٿو مانيء جو چوي، چانهه جو ٿو چوي، هي برداشت نه ٿو ڪري سگهي ته رب ڪيئن برداشت ڪندو جو رب جي گهر ۾ ويهي ڪري مسلمان ٻين کي سڏ ڪري، يا علي تون منهنجي مدد ڪر، يا رسول الله تون منهنجي مدد ڪر، يا غوث اعظم تون منهنجي مدد ڪر. پوء رب کي به ڪاوڙ ايندي آ، رب فرمائيندو آ منهنجي گهر مان نڪري وڃ. اڙي ظالم، ڪهڙي شيء جي مان رب وٽ ڪمي آ جيڪا مون وٽ ناهي جو مون کي ڇڏي ڪري ٻين کان ٿو گهرين؟ اڃا نه سمجهائي. تنهنجي گهر واري تنهنجي سامهون ويٺي هجي، پنهنجي گهر واري جي سامهون ڀاڄائيء کي چوين ته پاڻي تون مون کي پيار، ڀاڄائيء کي چوين ته لٽا منهنجا تون کڻي آ. مان توهان کان پڇان ٿو، هيء زال برداشت ڪندي؟ وس هوندس ته ڏنڊو ئي هڪ هڻي ته مان گهر جي مالڪياڻي، مان تنهنجي سامهون ويٺي آهيان، منهنجي هوندي تون ٻي مائيء کي ٿو چوين ته پاڻي پيار، ماني کاراء. زال کي ايڏي غيرت آهي جو پنهنجي مڙس جي محبت ۾ ڏيراڻي کي برداشت نٿي ڪري سگهي ته رب ته سڀ کان وڌيڪ غيرتمند آ. سو پهرين نمبر تي اڄ مان اوهان وٽ گذارش کڻي آيو آهيان، الله جي ذات سان ڪنهن کي ڀائيوار نه بنايو. سچو الله اڪيلو آ. مشڪل ڪشا ڪير؟ الله جو نالو سڀ زور سان وٺو، پڇاڙي تي ثواب ٿيندو. حاجت روا ڪير؟ نظر ۽ نياز جي لاء ڪير؟ رڪوع ۽ سجدي جي لاء ڪير؟ پٽن ۽ نياڻين ڏيڻ وارو ڪير؟ عزت ذلت جو مالڪ ڪير؟ موت حياتي جو مالڪ ڪير؟ نفعي نقصان جو مالڪ ڪير؟ عالم الغيب هر شيء کي ڄاڻڻ وارو ڪير؟ حاضر ناظر هر جاء تي موجود سڀني کي ڏسڻ وارو ڪير؟ داتا ڏيڻ وارو ڪير؟ دستگير ۽ غوث مدد ڪرڻ وارو ڪير؟ گنج بخش خزانا بخشڻ وارو ڪير؟ مختار ڪل ڪنهن جي ذات؟ تنهنجي ڪري ته منهنجي نبي فرمايو، من ڪان آخر ڪلامه لا اله الا الله دخل الجنه. فرمايو، جنهن منهنجي امتي جي زبان تي اول ۾ آخر ۾ اهو لفظ جاري ٿي آ ته منهنجو معبود مطلوب مسجود مشڪل ڪشا هڪڙو الله آ، محمد مصطفيٰ منهنجو رهبر ۽ رهنما آهي، دخل الجنه. منهنجو نبي فرمايو، مان ٿو فرمايان ته اهو منهنجو امتي بهشت ۾ ويندو. انشاء الله اسان سڀ بهشت ۾ وينداسين. بابا ڪروڙن ميل ۾ جيڪا الله تعاليٰ جنت تيار ڪرائي آ، اها پنهنجي لاء ته تيار ڪانه ڪرائي اٿئي. الله کي جنت جي ضرورت آهي ڇا؟ هو ته لا مڪان آ، لا محدود آ. ملائڪن کي به جنت جي ضرورت ڪانهي ڪا. مشرڪن ۽ ڪافرن جي لاء به رب جنت حرام ڪري ڇڏي آ. رب جنت توهان ئي اسان ڪلمي پڙهڻ وارن مسلمانن موحدن جي لاء تيار ڪئي آ. پنهنجو عقيدو ايمان صحيح ڪيو، باقي گنهگار هر ڪو آهي ۽ گناهه ڪيون ٿا، ڪا ته ٽيڪ آهي، ڪنهن وڏيري جي ٽيڪ اٿو يا سردار جي يا پير مرشد جي؟ سمجهون ٿا ته الله ارحم الراحمين آهي، نبي سائين به رحمت للعالمين آهي، انشاء الله سڻائي ٿي ويندي، يقين آهي. جڏهن هي آيتون نازل ٿيون، والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعڪ ربڪ وما قليٰ، او منهنجا محبوب مون کي تنهنجي چمڪندڙ چهري جو قسم، مون کي تنهنجي ڪارن ڪارن زلفن جو قسم، ما ودعڪ ربڪ وما قليٰ، سونا توکي ڇڏيو به مان رب ڪونهي، توکان ناراض به مان ڪونه ٿيو آهيان. ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ، ساري ڪائنات مون کي راضي ڪري پر سهڻا محمد مان رب توکي راضي ڪندس. جڏهن هي آيتون نازل ٿيون، صحابه فرمائن ٿا اسان جا ٿڪ ئي لهي ويا، اسان جا سڀ ڏک لهي ويا، ڇو ته نبي سائين به مسڪرائي ڪري فرمايو، ما ارضيٰ، مان محمد راضي ڪونه ٿيندس، ما ارضيٰ، مان محمد خوش ڪونه ٿيندس، لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو باهه ۾ هوندو، مان محمد راضي ڪونه ٿيندس. بابا هڪڙو پيء هجي، ان کي 10 پٽ هجن، اهي 10 ئي جيل ۾ هجنس، اهي 9 پٽ آزاد ٿي اچن، هڪڙو جيل ۾ هجي، پيء کي مزو ايندو؟ رهندو دل پئي جهرندس، رات ڏينهن پيو روئندو ته اهو ٻچڙو به منهنجي آڏو هجي. زال کي چوندو ته مينهن به وڪڻو، پنهنجا ڳهه به گروي رک، زمين به مقاطعي ٿو ڏيان، جيستائين اهو منهنجو پٽ منهنجي آڏو نه ايندو تيستائين مان سڪون سان نه ويهندس. نبي صاحب فرمايو، انا لڪم والد مثل ولدي، اي منهنجا امتيو مان محمد به توهان جي لاء ائين آهيان جيئن پيء پنهنجي پٽن جي لاء هوندو آهي. اڃا پيء پنهنجي اولاد تي ايترو مهربان ڪونهي جيترو محمد مصطفيٰ امت تي مهربان هو. نبي سائين به فرمايو، ما رضا، مان راضي ڪونه ٿيندس، مان خوش ڪونه ٿيندس. لو ڪان واحد من امتي في النار، هڪڙو به منهنجو امتي ڪلمي پڙهڻ وارو موحد باهه ۾ هوندو، اهو جيستائين جنت ۾ مون سان گڏ اچي نه ويهندو تيستائين مان محمد خوش نه ٿيندس. انشاء الله جنت ۾ وينداسين. وڏن گناهن کان بچو، نماز جي پابندي ڪيو، بابا ڪنهن جو حق نه کائو، قرآن مجيد جو دور ڪندا ڪيو روزانو. هڪڙو پيء هيو، پوء پنهنجي نياڻيء کي چيائين ته پٽ هي پئسا ته لڪائي رک، جمعي تي مان وٺندوسين. پوء نياڻيء پئسا وڃي رکيا. سو جمعي تي پيء چيس پٽ پئسا ته کڻي آ. نياڻي پئسا کڻي آئي. ابي چيس پٽ پئسا ڪٿي رکيا آئي؟ چيائين بابا قرآن مجيد ۾ لڪائي رکيا هئم. ڇو؟ چيائين بابا الماڙي جو دروازو به روزانو 10-15 دفعا کلي ٿو، پيٽيء جو به دروازو 10-15 دفعا روزانو کلي ٿو، تنهنجي ڪري مون کي خوف هيو ته تون پئسا کڄي نه وڃن. قرآن مجيد کي سڄو سال ڪير کولي ئي ڪونه ٿو، تنهنجي ڪري قرآن ۾ پئسا رکيم. هي آ اسان مسلمانن جو حال، سڄو سال گذري ٿو وڃي، قرآن مجيد کي نه مرد ٿو کولي نه عورت ٿي کولي، پوء برڪت ڪيڏانهن اچي؟ ان الذي ليس في جوفه القرآن كالبيت الخرب. نبي سائين فرمايو جنهن سيني ۾ جنهن پيٽ ۾ جنهن گهر ۾ جنهن اوطاق ۾ جنهن دڪان ۾ قرآن ناهي اهو ويران گهر اٿو. پوء ويران جاء ۾ ماڻهو پيشاب ڪندو آ، قضا حاجت ڪندو آ، گندگي وڃي اڇلائيندو آ، جن شيطان اچي اتي ويهندا آهن. خدا جي ذات جو قسم آ، ڀلي گهر ۾ ٽائل لڳل هجي، ماربل لڳل هجي، شيشا لڳل هجن، صوفا سيٽ، الماريون، پلنگ، روزانو ڀلي اسپرا ڪري صفايون ڪيو، پر قرآن مجيد جي تلاوت نه هوندي ته جن ۽ شيطان ايندو، ملائڪ نه ايندا. جنن ۽ شيطانن جو ڪم جهيڙو، ڪروڌ، ڀنڻ، بي برڪتي. پوء 50,000 پيٽيء ۾ رکيو، هفتي کان پوء زال کي چيو 50,000 کڻي آ ته 10,000 گم ٿي ويا. هي 10,000 ڪاڏي ويا؟ اهي ئي پئسا ڏنائي، وري ڀڄندا ڦاڙن وارن کي ته پئسا الائي ڪير کڻي ويو. سڄو واعدو ڪيو ته گهر ۾ قرآن مجيد جو دور ڪنداسين. ٻيو هن وقت ختم نبوت جو مسئلو ٿو هلي. توهان هي اسان جو عقيدو آهي ته اسان جو نبي آخري نبي آهي، نبي سائين کان بعد ڪو نبي نه ٿيندو. جيڪو نبوت جي دعويٰ ڪري اهو دجال آهي، ڪذاب آهي، واجب القتل آهي. ختم نبوت جو مسئلو ايڏو واضح اٿو جو اسان جي حضرت امام ابو حنيفه رحمة الله عليه فرمايو جيڪڏهن ڪير نبوت جي دعويٰ ڪري ۽ مسلمان ان کان دليل ٿو پڇا ڪري ته اهو دليل پڇا ڪرڻ وارو به ڪافر ٿي ويندو. دليل ان کان پڇا ڪبو يا ان جي منڍي لاهبي. جي خالد فيصل ان قادياني جي منڍي لاٿي، بسٽو ئي هڪڙو هيس. مولانا محمد امين اوڪاڙوي رحمة الله عليه وڏو عالم هيو، مناظر اسلام هو. اسان به 15 ڏينهن ان وٽ دورو پڙهياسين ميهڙ ۾. ان هڪڙو واقعو لکيو آهي ته اوڪاڙا جي ڀرسان هڪڙو ڳوٺ هيو، اتي اسان ختم نبوت جو جلسو رکيوسين. پوء قادياني سرڪرده هيا، زميندار هيا، جلسو ڪرڻ نه پيا ڏين. ٿاڻي تي به انهن جي پئي هلي. پوء ان علائقي ۾ هڪڙو ڌاڙيل هيو نورو، ان نوري کي وڃي چيائون ته سڄي زندگي ڏوهه جا ڪم ڪيا اٿئي، هڪڙو ثواب جو ڪم به ڪر. ختم نبوت جو جلسو آ، قادياني اسان کي جلسو ڪرڻ نٿا ڏين. بابا نوري کي غيرت اچي وئي، سڀ چئو سبحان الله. رات جو هٿيار کڻي وڃي قاديانين جي دروازي تي بيٺو، دروازو کڙڪائي قاديانين کي چئي سڀاڻي جيڪو جلسو آ اهو ملن جو جلسو نه آهي، اهو نوري جو جلسو آ. جيڪڏهن انهي ختم نبوت جي جلسي ۾ رڪاوٽ بڻيا هو ته 2 مهينا توهان جي گهرن مان دونهون نه ويندو. ڏسان ته ڪير ٿو اچي سڀاڻي. باطل بزدل ٿيندو آ، ڪمزور ٿيندو آ. قادياني ڊڄي ويا. گهرن مان نڪتا ئي ڪونه. نوري به مولوين کي چيو ته توهان جلسو ڪيو، مان به سائيڊ ۾ ويٺو هوندس. سڄو ڏينهن مولانا امين صاحب فرمائي ٿو جلسو هليو ختم نبوت جو، نبي سائين جو شان. رات جو نور ڌاڙيل ننڊ ۾ ستو پيو هو، خواب ۾ نبي سائين جي زيارت نصيب ٿيس. نبي سائين ڀاڪر پائي پيشانيء تي بوسو ڏئي ڪري فرمايس، پٽ نورا تو مان محمد جي دل خوش ڪري ڇڏي. مولانا امين فرمائي ٿو ڪجهه وقت کان پوء مون وٽ آيو نورو، مٿي تي پٽڪو پاتل، ڏاڙهي. السلام عليڪم. وعليڪم السلام. مان پڇا ڪيمانس، بابا ڪير آيو؟ ته نوري چيو، هاڻي توهان ڇو سڃاڻندو؟ توهان جلسا ڪيا، وڏي جوش سان تقريرون ڪيون، ڀت به کاڌو، هاڻي توهان کي نورو ڇو ياد ايندو؟ جڏهن جلسو نه پيو ٿئي ته پوء پڇا پيا ڪيو ته نورو ڪاٿي آ؟ اڇا تون نورو آ؟ چيس ها مان هو نورو آ. يهي تو ۾ تبديلي ڪيئن آئي؟ ته نوري جي اکين ۾ خوشي ۾ پاڻي اچي ويو. چئي مولانا مان ٻيو ته ڪجهه نبي سائين جي عزت ختم نبوت جي لاء ڪونه ڪيم، صرف زبان هلايم، قاديانين کي ڌمڪي ڏنم ته ختم نبوت جي جلسي ۾ رڪاوٽ بڻيا هو، توهان جي گهرن مان دونهون نه ايندو. الله کي منهنجي اها ادا ايڏي وڻي وئي جو ان رات خواب ۾ مون کي نبي سائين جي زيارت نصيب ٿي. نبي سائين مون کي ڀاڪر پائي پيشاني تي بوسو ڏئي ڪري فرمايو، پٽ نور تو مان محمد جي دل خوش ڪري ڇڏي آهي.